Moi, je me sens. Je في بلادي نحس راهي محقورة دي مستحيل هذه. تحقرني في محقور في بلادي alors que j'ai absolument rien fait. J'ai postulé un poste que je pensais où je pouvais lutter à armes égales avec avec les autres candidats. انا عمري ما نقول باللي لازم تقصي هذا الكانديدات ولا هذا. Moi, j'ai rien contre les autres candidats. بصح ما تقصينيش من اللعب. لماذا؟ علاش تقصيني؟ Tout, je remplis tous les critères. Contrairement peut-être à d'autres listes. Contrairement peut-être à d'autres listes. Là, je, devant vous, je peux vous exhiber mes diplômes. Les diplômes de, des membres qui sont avec moi. Je demande à ceux, aux autres candidats de faire la même chose. Si c'est pas, ils peuvent le faire. أنا قدام الصحافة أنا نجيب لكم لي ديبلوم تاعي نجيب لكم التفويض ديالي نجيب لكم تو لي بابي كي بروف لا فيراسيتي دو مون إليجيبيليتي لوثنتيفيكاسيون دو مون إليجيبيليتي سي لي زوت كانديدا أون لو كوراج دو لفير كيل لو فاس وريولنا الدوسي تاعكم نشوفوه انا الدوسي تاعي جو لاس مكتشف تاع قلت لي نعرضه قدامكم ورقه بورقه يلا يلا اون فا جوي او فرون جو جوسكو بو ايا لي زوت كانديدا ورينا ورقه بورقه لوثنتيفيكاسيون دو دي دوكيومون اللي كاين